دوستو، اتنے سارے نیبو کٹ رکھے ہیں، تہاکوں سوچیندے پئے ہوسو بھئی کے پر کٹ رکھے، تہاکوں ݙسینے اللہ دے بندیو۔ اے لو جی پیارے دوستو، سردیاں اچ قہوہ آ ڳیا، تاں پیارے دوستو، نزلہ شزلہ تھی ویندا نا پیارے دوستو، ہیں پاروں نا، ول اے ویسے ٻہوں فائدہ مند ہوندا نا، ہیں پاروں پیارے دوستو قہوہ بݨا گھدے، تاں نیبو وی لے گھدے۔ تاں پیارے دوستو، ہݨ آپاں اس کوں دے وچ سٹیندے پئے ہیں نیبو۔ سب توں پہلے ایندے جیڑھے ہن نا بیج، او اس طریقے کر تے، ہاں، ڈھے ڳئے، ڈھے ڳئے۔ ہݨ پیارے دوستو، ماشاءاللہ، ٻہوں ہݨ جے پیارے دوستو، ہݨ کالے رنگ توں ݙیکھ تے رتا رنگ تھی ڳیا، ماشاءاللہ۔ پیوݨے تاں سو بسم اللہ، کیونکہ نا سردی ہے نا، نزلہ شزلہ بالکل ختم۔ السلام علیکم، کیا حال جی پیارے دوستو، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد نعیم سرائیکی یوٹیوب چینل، ساݙا پنڈ ساݙی شام۔ شام کوں پیارے دوستو ولاگ سٹارٹ کر ݙتے، آہدے پئے ہو۔ میں پتہ ہے ٻہوں محنتی بندہ، جس ٹائم دل کیتا ہوں ٹائم چا تے موبائل شروع تھی ڳیا۔ تاں پیارے دوستو، میں آکھیا چلو بھئی ولاگ ہݨ سٹارٹ کرنے، باقی کل۔ تاں ہݨ قہوہ پیوݨے تاں سو بسم اللہ، نال ول پینے پیاں میں۔ ماشاءاللہ، ٻہوں مزیدار ہے۔ تاں انشاءاللہ باقی والی ویڈیو کل۔ دوستو، ساݙی کلاس جیویں لنڈا بازار ہووے، کیونکہ نہیں تے ݙیکھ سڳدے تساں بیگ ایویں پین جیویں۔ تے پیارے دوستو، اے ݙیکھ، اے اتھے کیا کھیݙدے کھڑے، ٻاہروں پلیاں نہیں لبھدیاں، اتھے کیا ݙیکھ سڳدے۔ اے تساں ݙیکھ سڳدے وے، ٻاہروں جھاتے کھڑے پین، ٹیسٹ دی تیاری تھیندیاں پئین۔ دوستو، میں اتھے کر کھڑوتا ہاں، پیارے دوستو، تساں ݙیکھ سڳدے وے، ساݙی کلاس اتھے کر ایویں پتہ لنڈا بازار لڳدا پیا، تے ٻہوں محنتی ٻال ہن، تے ٻاہروں کھیݙݨ ڳئے ہوئے، ٹیسٹ ڈیلی تھیندے پین، تے ماشاءاللہ اچھے تھیندے پین، ماشاءاللہ۔ مطلب کہ اڄ والا پیپر اتنا اچھا تھیا نا پیارے دوستو، ہک شے وی کائنی چھوڑا ایسے۔ تے بس پیارے دوستو، امید ہے کہ انہیں جو نا چنڳے بھلے نمبر آوے ساݙے۔ اگر میں کھڑکی تے آیا کھڑا تے تساں ݙیکھ سڳدے وے، اتھے میں تہاکوں ٻال شال ݙکھانا پچھے کھیݙدے ودن۔ پیارے دوستو، تساں ݙیکھ سڳدے وے، اللہ جی، گیند اتھے سب وڄدی آئی ہوݨی۔ پیارے دوستو، اے ساݙا عاشق پوتی ودے، باقی سارے ݙیکھ سڳدے وے تساں کھیݙدے ودن عوام۔ اے ݙیکھ سڳدے وے تساں۔ 9ویں 10ویں کلاس میچ کھڑی کھیݙدی ہے۔ اے ساݙے سمجھو پلے گراؤنڈ ہے۔ پیارے دوستو، اڄ ویر ساݨی تے رونقاں ہی رونقاں ہن، یکیاں گݙیاں ہی ودیاں تے ݙیکھ سڳدے چاچا چاقو ویچݨ والا آیا ودے۔ تاں اے ݙیکھ سڳدے وے سوہݨے سوہݨے منجھیاں، اے تاں منجھیاں نہیں نکلیاں، اے تاں کسے ٻئی نکلی ہے۔ تاں پیارے دوستو، اے بوتلاں شوتلاں ݙیوݨ والا آیا ودے، ایݙوں موٹر سائیکل ترے وی ماڈل 125 ہے، اے سائیں پراڈر آ ڳیا، اے ٻیا رشکہ آ ڳیا۔ تے سائیکل والا ویندا پیا، کمال، اڄ تاں رونقاں ہی رونقاں، نیریاں رونقاں ہن۔ چاچا چپس والا کھڑوتے ماشاءاللہ۔ تاں اے اللہ معافی ݙیوے یار، ٻہوں افسوس تھیندا ݙیکھ تے۔ تاں لو جی پیارے دوستو، اے ونڈا وی آ چکا ہے ویر سیاݨے اچ۔ تے سائیکل والی دکان تھی ڳئی۔ اے دکان تے مکی وکݨ آئی پئی ہے۔ مذاق ہے مذاق، سیریس نہ سمجھائے۔ پیارے دوستو، ٹینشن نہیں لوݨی، بدھ بازار آ چکا ہے۔ اتھوں کے لنڈے توں اپݨے جرسیاں تساں سکون دیاں سستے دام وچ لے سڳدے وے، ݙیکھ سڳدے وے، عوام کچھ ویندی پئی ہے۔ تاں اتھوں کے تساں تہاکوں جرسی بالکل سستے ملسن ماشاءاللہ۔ اتھے کے مطلب کہ اتنی تہاݙی سوچ توں وی زیادہ سستے ملسن تے سردیاں کوں دور بھڄاوݨ والے موٹیاں جرسیاں انشاءاللہ۔ ہک واری وزٹ کر تے ضرور ݙکھائے بدھ بازار ویر سیاݨے۔ دوستو، اے ݙیکھ سڳدے وے مکی شیلر تھئی ہوئی ہے پئی، اے تاں کچھ ایویں پئی ہے، پچھاں جیڑھی ہے او شیلر تھئی ہوئی ہے، آئی پئی ہے، ݙیکھ سڳدے وے۔ ہاں، ہݨ اساں ویندے پئے ہیں، پٹرول اڄ کائنی پواوݨا کیونکہ میں سویل تے نا پہلے پوا تے آ ڳیا۔ ہاں۔ کتھے کر دھواں ویندا پئے؟ پیارے دوستو، دھواں نکلدا پئے، محسوس ہی نہیں ویندا پئے۔ ݙیکھ سڳدے وے اتھے کبوتر کوں بھا لائی نے۔ کبوتر اُݙݨ والے نہ پیارے دوستو، جیڑھے ہن نا مکی دے اتوں والے، او کبوتر۔ تاں انہاں کوں بھا لائی نے تے ݙیکھ سڳدے وے اتھوں یکا دھواں ہی دھواں ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں۔ اتھوں پیارے دوستو محسوس تاں نہیں تھیندا، پر حال ویندا پیا ہی نہیں دیر، کݙاہیں منہ کیتی ویندا ہے، رسا ویندا ہے۔ مہنگائی ہے نا، او پاکستان کوں کنڈ کیتی ویندا ہے۔ آئے وے سائیں، بوتل پیسا چا؟ چلو سر، مہربانی، مہمان نال سائیں ہر کہیں کوں ݙیوے۔ ہݨ ہر کوئی مکیاں دی ریڑھیاں بھر بھر تے گھر کوں چائی ویندا ہے۔ تاں تساں ݙیکھ سڳدے وے کھڑو، میں پہلے موٹر سائیکل کوں پارکنگ وچ لا لواں، تلے لا لواں۔ ݙیکھ سڳدے وے۔ ماشاءاللہ۔ چاچا جی ہور تاں کال کوں لڳے پئے ہن موبائل۔ موبائل ڄݨ تے آئے نال ہر کوئی کلھے رہوݨ توں بہتر ہے نا کہیں دے۔ چلائی رکھی ہے۔ پیارے دوستو، اتنے سردیاں وچ تساں کوئی دھاندا ہے؟ میں گھر والے اتنی بے عزتی کری تے بھئی توں کیوں نہیں دھاندے؟ یار اتنی سردی ہے، اخیر میرے منہ تے، میں انہاں کوں آکھیا دھاوݨ اڳاں پچھاں بڑا لیکچر ݙتا ہے، کٹ تے مارے 10 روپے منہ تے۔ میں آکھیا چلو دھا گھنے، 10 روپے آنے نا۔ پیارے دوستو، تھوڑی جہی مذاق ہئی، تے ہݨ جلدی جلدی میں دھا لواں۔ پیارے دوستو، اوئے ہوئے، اوئے ہوئے ہوئے، اتھے اتنی سردی لڳدی پئی ہے۔ بس یار۔ تاں پیارے دوستو، اے سینسلک شیمپو یوز کرینداں تاں پیارے دوستو، سر یکی خشکی ہے۔ تاں میں اگر ہیڈ اینڈ شولڈر یوز کرینداں تاں سر چکا چک ودا ہی رہندا، لیکن ات واری ول سینسلک یوز کرݨی پئے ڳئی ہے۔ تاں پیارے دوستو، ہݨ جلدی نا میں دھا لواں۔ چیندے پئے اس بھی کرسی کینچ آتے۔ ہاں پیارے دوستو، ہݨ میں دھاتا نا، تاں پیارے دوستو، تھوڑی جہی ٹھنڈ ہی لڳدی پئی ہے۔ تاں پیارے دوستو، آپاں ہی ہݨ رکھینے دھپ اچ، تاں ہݨ آپاں سورج دے منہ کر تے ٻاہنے۔ پیارے دوستو، ہݨ تھوڑی جہی دھپ ہی جھل لوں نا، کیونکہ نا ہݨ دھاتا تاں ول تھوڑی جہی سردی محسوس تھیندی پئی۔ میں چلو اس سائیڈ تے ٻہوں یار، اس پاسوں نا کیمرہ زیادہ صحیح نہیں آندا۔ ول ٹک ٹاک کوئی ویڈیو بݨا گھنے تاں یار سمجھ نہیں آندی۔ اڳے تاں میرے تے ٻاہندیاں نہ، دھاتا تاں ٻاہندی پئی۔ کمال دی ڳالھ ہے، اے کوئی نواں کم تھی ڳیا۔ تاں ول اتھے میں آکھیا مٹھی مٹھی دھپ ہی جھلوں ٻیٹھے۔ پیارے دوستو، ول آ تے ٻہہ رہی۔ ہݨ میں انہاں تے کیا کر سڳدا یار؟ بھئی لڑݨ دی نہ، میں بھئی لڑ تے نہ کو آکھاں یا سݨݨ دی بھئی میری ڳالھ من ویسے۔ تاں پیارے دوستو، میں آکھاں ہݨ اتھے کرنا کہ مٹھی مٹھی دھپ جھلوں۔ تاں ہاں، مزہ آندا پئے، ٻہوں زیادہ مزہ آندا پئے۔ اتھے ٹک ٹاک ویڈیو وی بݨا لینے۔ تاں ہݨ جلدی جلدی نا میں کوئی ٹک ٹاک ویڈیو بݨا لاں، کیونکہ نا حالی سورج کھڑوتا تے رزلٹ صحیح آسی۔ دوستو، لو جی، میݙا وچھا وی بھولا وی آ ڳیا ہݨ، مطلب پاݨی پیوݨ واسطے، کیونکہ نا ہݨ پھکا مک ڳیا نا، صرف پاݨی پلاوݨا رہندا ہے، پاݨی پیوݨ آیا کھڑا ہے۔ اے جیندا رس۔ ماشاءاللہ، ہݨ پی تے ہݨ ولے واپسی آسی لڳا۔ مٹی دی گندی عادت ہی نے۔ دوستو، ہم کو لگی ہوئی ہے بھوک، ہیں پر ہم یہ دیگڑی کے ٻاہروں ولے بیٹھے ہیں۔ دوستو، اتھائیں کریں اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کریں تہاݙے پیارے دوستوں کو اڄ والی ویڈیو اچھی لڳی۔ اگر اچھی لڳی ہے، یہ سب ولاگ ݙیکھݨا تو ساݙے چینل کو سبسکرائب کرو۔ ملدے ہیں نویں تے مزیدار ویڈیو نال۔ تاں تھیندو اجازت، اللہ حافظ۔